دا زلان مومن دا قادیانی دی دا پلار قلندر مومن دا قادیانی دی سمت تلی پا دی سوشل میڈیا زمائی عزتمندو دا اے انتی مشرانو زمائی عزتمندو دیو سر انتخاب اکو چه دا با زمان دی پلانتی سیس چکم نے مشری کئی زمائی عزتمندو علماء راو لگی دل چه دی کم کستا انتخاب کرے دیں دا زلان مومن دا قادیانی دی دا پلار قلندر مومن دا قادیانی دی زمائی عزتمندو آغا دا انتی مشرانو اغا سرے زمائی عزتمندو دا اغا اختین ختم کو یا بے ختم کی و زمائی عزتمندو الحمدللہ دا علماء بربقت آواز اچت کو دا علماء چاہ سر دشمنی دا انگریز پا دی ملک کے دا دی ملک دورانولو دا پارا دا دی ملک دا ختمولو دا پارا لار سے تا سننم دا اسرائیل پا پوچ کی قادیانین باقاعدہ برتشوی او آغا قادیانینو دا مسلمانانو بچو عزتون لٹ کر دا مسلمانانو دا میندو خویندو اسمتون تار کر دا دیار نسو دا نحو کالو دا جنکونے کمیسو کرتو میستو بربندے ادرولے یوی جنہی سرا لسو دولسو دیار لسو کسانو پا یو وقت کی بدکاری اکلا آغا قادیانی چاہاں میں اللہ تا زناکار وے مرزا غلام قادیانی اللہ پاک تا زناکار وے یہ اللہ زمان کت ترہ یو ما سر زنا کئی آغا مرزا غلام قادیانی چاہاں زمان عزت مندو اگر بی نکاح خیلی سشپتی رکی سان مردر تو ای دا سشپا میں تیرہ کری دا لکہ حضرت خدیجہ چراغلے کو لشپے ما سر تیرہ کری آغا مرزا غلام قادیانی چاہاں پنیر اغوئی محمد رسول اللہ پنیر فرو اور پنیر پدغا پنیر کی خنزیر چربیوا او خنزیر بے غیرتو العیاذ باللہ محمد رسول اللہ بے غیرتو آغا مرزا یو غلام قادیانی